قرض منهنجي مٿان چڙهي ويو آ. مان ته ڏينهن ڏينهن ٿڪجي پوڻ لهي ئي نٿو نڀاڳو. لڳي ٿو ته مون کي ڦاسي ڏئي پاڻ کي مارڻو پوندو. اڙي واهه واهه ظهير، وي آء پي آئيڊيا ڪيو اٿئي، يقين ڪر ڦاسي ڏيندي قرض ڏيڻ کان جان ئي ڇٽي پوندي. بهترين بهترين، اهو ڪم ڀلو اٿئي. ها ته ظهير، مان ڀاء سچل صحيح ٿو چوي، واقعي ڦاسي ڏيندي جان ڇٽي پوندي. منهنجي به صلاح اها ئي اٿئي. ڀلو ڀلو ڪم اٿئي. برياني جي پليٽ تو کان ملندي. مرغي به ڇا تون وري هتي آ. تنهنجي بابي کي چونداسين مرغي ۾ به برياني ٺاهيندو صحيح آ. ها ظهير اهو ڪم ڀلو اٿئي يار واقعي. ڦاسي ڏي يا منهنجو هڪڙو چوڻ ڪر يا ته پوء زهر کائي ڇڏ. معنيٰ زهر کائيندي ٿوري تڪليف ٿيندئي پر نه زهر تڪليف ڏيندئي ان ڪري مان چوان ٿو ڪا پوتي ووتي ڏس اهو پٽ پکي کان ائين لٽڪائي ۽ پاڻ کي ڏئي ڇڏ ان ۾ وري ڪو نشان وشان به ڪونه ايندئي الله اهو ڪم ڀلو اٿئي يقين ڪر هو نه ٿو هڻي ڀلو ڪم اٿئي. توهان جهڙا جي دوست ٿيا نه پوء مون ڪمايو بس جيئري مان وڃي مون کي دوزخ ۾ توهان ساڙيندؤ توبه توهان سان منهنجي جان.